ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنچە سىلەرگە 2026-يىل 8-ئاينىڭ 17-كۈنى، ھەپتىكى دۈشەنبە ۋەتەندىشىم. ئەمدى تۈنۈگۈن تەييارلىغان لېكسىيەلىرىمىز، بۇنىڭدىمۇ سەزگۈر تەرەپلەر بار، دىققەت قىلىمىز ۋەتەنداش. بۇنى سىلەرگە ئىككىنچى لېكسىيە قىلىپ سۆزلەي ئەمدى. لېكسىيەدە سىدىغا يۇرۇزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز ۋەتەن. ئەمدىكى قىسقا خەۋەرلەر، مەسىلەن، تۈنۈگۈنكى ئائىت دەيلى. جۇڭگودا چېگرادىن كىرىش ۋە چىقىشنى چەكلەشنىڭ كەينىدە گۆرۈگە ئېلىش ۋە زەمبىرەك يېمى تەييارلاش مەسىلىسى بار. ماۋزۇلۇق ماقالە 8-ئاينىڭ 16-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى، ۋەتەن. جۇڭگو دائىرىلىرى يېقىندا ئېلان قىلغان چېگرا باشقۇرۇش بەلگىلىمىسى 9-ئاينىڭ 15-كۈنىدىن باشلاپ رەسمىي يولغا قويۇلدى. بۇ بەلگىلىمە مۇنازىرە قوزغىدى. مۇنازىرە مۇھىم خەتەرلىك دۆلەتلەر چېگرادىن چىقىشنى چەكلەش، ئېكسپورت، تېخنىكا بىخەتەرلىكى، مەمۇرىي چەكلەش جەھەتتە ناھايىتى دەرىجىلىك ئورگانلارمۇ ئۆز ئالدىغا قارار چىقىرىش، ئۆز ئالدىغا بىر تەرەپ قىلىش ھوقۇقىغا ئېرىشتى. ھەتتا چېگرادىن كىرىش، چىقىشقا دەللاللىق قىلىدىغانلار، ئوتتۇرىدا ماڭىدىغانلار، پاسپورت ئېلىپ بېرىمەن، پاسپورت يېتىپ بېرىمەن دېگەندەكلەرمۇ ھازىر شۇنىڭ ئىچىگە چۈشۈپ قالدى. نۇرغۇن كىشىلەر جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىشىك تاقىۋېلىشىنى، ئامېرىكا جۇڭگو پەن تېخنىكا ئۇرۇشى ھەمدە كىشىلىك ھوقۇققا خىلاپلىق قىلىش جەھەتتىن چۈشەندۈرۈپ، يېڭى بەلگىلىمىنى مۇھاكىمە قىلىشنى، بۇلار ئۇرۇش تەييارلىقى دېگەن سۆزنى ئېغىزغا ئالمىدى. ھازىر بۇ ئاپتورنىڭ دەۋاتقىنى، كىشىلەر تەھلىل قىلدى چېگرا بەلگىلىمىسىنى. بىراق جۇڭگو چېگرا بەلگىلىمىسى ئېلان قىلىش ئارقىلىق ئۇرۇشقا تەييارلىق قىلىۋاتقانلىقىنى نۇرغۇن كىشىلەر ئېغىزغا ئالمىدى، دەيدۇ. كىچىك ماۋزۇ، گۆرۈگە ئېلىش ۋە زەمبىرەك يېمى. ماقالە يازغۇچى مۇنداق دەيدۇ، جۇڭگودا جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىچكى ئورگانلىرىغا يېقىن تۇرىدىغان بىر كىشى بۇ ئىشنى مۇھاكىمە قىلىپ، بىز ئوخشاشلا بىر يەردىن چىقىپ مۇنداق دېيىشتۇق، دەيدۇ ماقالە يازغۇچى. ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا ئۇرۇش بولىدۇ. جۇڭگو يېڭى چېگرا بەلگىلىمىسى ئېلان قىلدى. بۇ بەلگىلىمىنىڭ ئۇرۇشقا تەييارلىق قىلىش. مانا مەناسى بار. بۇ ماقالە يازغۇچى يەنە مۇنداق كۆرسەتتى، دەيدۇ ماقالە ئاپتورى. ھە، بۇ دوستىمىز، دەيدۇ ماقالە ئاپتورى، مۇنداق كۆرسەتتى، دەيدۇ. تەيۋەن بوغۇزى ئۇرۇش يۈز بېرىش تەيۋەن بوغۇزىدا ئۇرۇش يۈز بېرىشنى ئاۋۋال پىلانلىغان بىر ئىشتۇر. ئۇرۇش قىلىشتىن ئاۋۋالقى تەييارلىق ئامېرىكا تەرەپمۇ، جۇڭگو تەرەپمۇ ئېيتىپ بەرمەيدۇ. بۇ ئاپتورنىڭ گېپى جۇمۇ. نۆۋەتتە جۇڭگو كومپارتىيەسى ئادەملەرنى گۆرۈگە ئېلىشقا موھتاج. ئادەملەر چېگرادىن قېچىپ چىقىپ كەتسە قانداق قىلغۇلۇق؟ بۇ يەرگە كەلگەندە ماقالە يازغۇچى دۇجىڭ ئەپەندى مۇنداق بىر جۈملە سۆزنى قىستاردى. ئۇ چاغدا زەمبىرەك يېمى بولىدىغانلارنىڭ ھەممىسى چىقىپ كەتسە قانداق قىلغۇلۇق؟ بۇ چېگرادىن چىقىپ كەتسە قانچىلىك ئادەم چىقىپ كېتىدۇ؟ بۇ ماقالە يازغان دۇجىڭ ئەپەندىمۇ سەل ئاشۇرۇۋەتتىمۇ نېمە ۋەتەن؟ قانچىلىك ئادەم چىقىپ كېتەلەيدۇ؟ 10 مىڭ، 100 مىڭ؟ 1 مىليارد نوپۇسى بار جۇڭگو ئۈچۈن 10 مىڭ، 100 مىڭ دېگەن نېمىگە كېرەك بولىدۇ؟ ئەسكەر ئالاي دېسە. پەقەت مۇشۇلارغا قاراپ قالامدۇ؟ بۇ سەل، بۇ يەر سەل مۇبالىغە بولۇپ كېتىپتۇ، ۋەتەنداش. جۇڭگولۇق تور بەتچىلەر تونۇپ يەتتىمۇ قانداق؟ جۇڭگو كومپارتىيەسىنىڭ پۇقرالار گۆرۈگە ئېلىشى زەمبىرەك يېمى تەييارلاشنى مەقسەت قىلىدۇ. ئومۇمەن، قىممەت قاراشلىرىغا تايىنىدىغان دېموكراتىك دۆلەتلەر ئادەمنى ئاساس قىلىدۇ، ھاياتلىققا ئېتىبار بېرىدۇ، پىرېزىدېنت سىياسىي تۈزۈم جەھەتتە خەلققە مەسئۇل بولىدۇ. جۇڭگو بولسا دىكتاتور، مۇستەبىت دۆلەت. شى جىنپىڭ گەرچە ئېغىزدا «خەلق ئەلادۇر، ھاياتلىق يۈكسەك» دەيدىغان سۆزلەرنى سۆزلەپ يۈرسىمۇ، ئەمەلىيەتتە خەلققە زىيانلىق، دۆلەتكە زىيانلىق ئىشنى قىلىۋاتقان جۇڭگونىڭ رەئىسىدۇر. شى جىنپىڭ بەلكى ئاۋۋال قول سالىدۇ، كىچىك ماۋزۇ، ھە؟ ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو 7-ئاينىڭ 28-كۈنى فاكس خەۋەرلىرىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلىپ، زىيارەت خاتىرىسى 8-ئاينىڭ 1-كۈنى مەتبۇئاتقا ئېلان قىلىندى. مۇخبىرلارنىڭ سوئالىغا جاۋاب بەرگەندە ماركو روبىيو مۇنداق كۆرسەتتى: قارىغاندا، پىرېزىدېنت دونالد ترامپ مەزگىلىدە جۇڭگو، قارىغاندا، پىرېزىدېنت ترامپ مەزگىلىدە جۇڭگو يۇۋاش بولۇپ قېلىشى مۇمكىن. يەنى دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيونىڭ مۇنداق دېگىنى، پىرېزىدېنت دونالد ترامپ ھازىر ئاقسارايدا، جۇڭگو تەيۋەنگە ھۇجۇم قىلالمايدۇ، بۇ تەيۋەن بوغۇزىدا ۋەقە پەيدا قىلالمايدۇ، دېگەن مەقسەتتە، پىرېزىدېنت ترامپ ھازىر ئاقسارايدا، جۇڭگو تەۋەككەلچىلىك قىلالمايدۇ دېمەكچى بولدى. لېكىن نۇرغۇن كىشىلەر ئۇلارنىڭ، يەنى جۇڭگونىڭ تەيۋەننى ئۆتكۈزۈپ ئالىدىغان پۇرسەتنى كۈتۈپ تۇرۇۋاتىدۇ. مۇشۇ جۈملە ئېغىر جۈملىكەن، نۇرغۇن كىشىلەر دەيدۇ. بۇ ئەسلى ماركو روبىيونىڭ، دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيونىڭ ئاغزىدىن چىققان گەپكەن. ئەمدى بۇ يەردە ماقالە يازغۇچى نۇرغۇن كىشىلەر جۇڭگونىڭ تەيۋەننى ئۆتكۈزۈپ ئېلىشىنى كۈتۈپ تۇرۇۋاتىدۇ دەيدۇ. بۇ خىتاي تىلىدا جېگۋەن دەيدۇ، ۋەتەنداش. جېگۋەن دېگەن سۆزنىڭ مەنىسى ئۇيغۇر تىلىغا تەرجىمە قىلسىڭىز، ئۆتكۈزۈپ ئېلىش دېگەن گەپ. مۇشۇ گەپنىڭ ۋەزنى ئېغىر تۇرۇۋاتىدۇ. بۇ ماركو روبىيونىڭمۇ ئاغزىدىن چىقىۋاتىدۇ. ئەمدى تەنقىدلەش خاراكتېرىدە چىقىدۇ، شۇنداقتىمۇ ئاغزىدىن چىقىۋاتىدۇ، ۋەتەنداش. ئامېرىكىنىڭ مەيدانى بولسا تەيۋەننىڭ ھازىرقى ھالىتىنى ئۆزگەرتىشنى قوللىمايدۇ. دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيونىڭ سۆزى نورمال جەمئىيەتنىڭ نورمال تەپەككۇر يولىدىكى سۆزلەردۇر. شى جىنپىڭنىڭ تەپەككۇر يولىغا جۇڭگو كومپارتىيەسى مۇتەئەسسىپ ياكى مۇستەبىت ھۆكۈمرانلىقىنىڭ تۆۋەن دەرىجىلىك تەپەككۇر يولىدا. شى جىنپىڭنىڭ تەپەككۇر يولى تۆۋەن دەرىجىلىك تەپەككۇر يولىدۇر. شى جىنپىڭ ئەمدى يەنە 30-40 يىلنى كۈتۈپ ئولتۇرمايدۇ. ھەتتا 2-3 يىلنىمۇ كۈتۈپ ئولتۇرمايدۇ. تېخىمۇ بالدۇر سىياسەت بىلەن بىرلىككە كەلتۈرۈش مۇمكىن بولمىسا، قورال كۈچى بىلەن بىرلىككە كەلتۈرۈشنى يولغا قويۇش مۇمكىن تەيۋەننى. شى جىنپىڭ شۇ يولنى تاللاپ ئېلىشى مۇمكىن. جۇڭگو كومپارتىيەسىنىڭ چېگرا بەلگىلىمىسى دەل 9-ئاينىڭ 15-كۈنى يولغا قويۇلىدۇ. نېمىشقا مۇشۇ ۋاقىتنى تاللاپ ئالدى؟ يەنى مۇنداق سوئال قويۇشمۇ ئارتۇقچە بولۇپ تۇيۇلىدۇ، ۋەتەنداش. لېكىن 9-ئاينىڭ 15-كۈنى. ياكى نېمىش 9-ئاينىڭ 1-كۈنى ئەمەس، ياكى نېمىش 9-ئاينىڭ 30-كۈنى ئەمەس. 9-ئاينىڭ 15-كۈنى تاللاپ ئالدى. چۈنكى بۇ ۋاقىت دەل BDX يىغىنى ئاخىرلاشقاندىن كېيىنكى ۋاقىتتۇر. ھە، بۇ توغرىدا توغرا. BDX يىغىنى قاچان باشلانغان؟ 8-ئاينىڭ 3-كۈنى. بۈگۈن 8-ئايغا 17 ما؟ دېمەك، 15-كۈنى ئاخىرلىشىپ بولدى دەيلى، 15 كۈنى ئېچىلدى دەيلى. ئەمدى مۇشۇ ئارىلىقتىكى بوشلۇق 9-ئاينىڭ 15-كۈنىگە توغرا كەلسە، جۇڭگو كومپارتىيەسى شۇڭا 9-ئاينىڭ 15-كۈنى تاللاپ ئالدى، چېگرا بەلگىلىمىسىنى يولغا قويىدۇ، دەيدۇ. شۇنداقلا 10-ئايدا ئۆتكۈزۈلىدىغان بەشىنچى ئومۇمىي يىغىندىن بۇرۇنقى بىر ۋاقىتتا، ئارىلىقتىكى ۋاقىت دەيدۇ. بۇ ۋاقىت نۇقتىسىدا ۋەزىيەتنى تۇيۇقسىز ئۆزگەرتىۋېتىدىغان بىر ۋەقەنىڭ يۈز بېرىشى مۇمكىنمۇ؟ بۇ قالتىس قويۇلغان سوئال. مۇشۇ ۋاقىت نۇقتىسىدا ۋەزىيەتنى ئۆزگەرتىۋېتىدىغان، تۇيۇقسىز ئۆزگەرتىۋېتىدىغان بىر ۋەقەنىڭ يۈز بېرىشى مۇمكىنمۇ؟ مەسىلەن، 9-ئاينىڭ 15-كۈنىنىڭ ئالدى كەينىدە بىرەر ۋەقە يۈز بېرىشى مۇمكىنمۇ دەيدۇ ۋەتەنداش. تەيۋەننىڭ تەقدىرى ئىككى ئامىلغا باغلىق. بىرى، تەيۋەننىڭ كەلگۈسى تەقدىرى بىر تەرەپتىن تەيۋەن خەلقىگە نىڭ قارشىلىق كۆرسىتىش روھىغا باغلىق. ئىككىنچى تەرەپتىن، يەنە بىر تەرەپتىن تەيۋەننىڭ تەقدىرى جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئۆمرىگە باغلىق. جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئۆمرى قانچىلىك؟ قانچىلىك قالدى؟ مۇشۇ قالغان ئۆمرىنىڭ ئىچىدە جۇڭگو كومپارتىيەسى تەيۋەننى بىرلىككە كەلتۈرەلەمدۇ؟ بۇنىڭ كۆچمە ئەنىۋە قويۇلغان مەنىسى، سوئال-سوراق شۇنداق قىلىدۇ، ۋەتەنداش. شى جىنپىڭ، مەن سېنىڭ گۇمران بولۇشۇڭنى، يىقىلىپ چۈشۈشۈڭنى كۆرۈپ تۇرىمەن. ئاخىرى ھالاكەت ساڭا قولىنى سالدى. نەزەر، رۇڭيەن، 8-ئاينىڭ 16-كۈنى. مانا، تەيۋەننى بىرلىككە كەلتۈرۈشتە بىز ئىككىنچى ئامىلدا جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئۆمرىگە قارايمىز دېگەنتى، كەينىدىنلا رۇڭيەن ئەپەندى بۇنىڭغا جاۋاب بېرىپ، مەن سېنىڭ ئاغدۇرۇلۇشۇڭنى كۆرۈۋاتىمەن، ئاغدۇرۇلىسەن. شۇڭا دەيمەنكى، ئەمدى بۈگۈن ساڭا ياكى جۇڭگو كومپارتىيەسىگە ھالاكەت، بۇ ھەرىكەت تۇيۇقسىز قول سالدى. جۇڭگودا ياخشى كۈنلەر ئاخىرلاشتى. 30 يىل بۇرۇنقى دەۋرگە قايتىپ كەلدى. رېنمىنباۋ تورى، 8-ئاينىڭ 16-كۈنى. بۇ يەردىكى ياخشى كۈنلەر ئىقتىسادقا قارىتىلغان ياخشى كۈنلەر. تۈنۈگۈنلەردە دېدۇقمۇ؟ جۇڭگو كومپارتىيەسىنىڭ تەقدىرىنى ۋە ئۇنىڭ ھۆكۈمرانلىق زامانىنى جۇڭگودىكى ئىقتىسادىي تەرەققىياتتىكى ئەڭ مۇھىم مەسىلە ئۆي ئىمارەت تىجارىتىگە باغلاپ قويغان ئىدى. ئۇزۇندىن بېرى ئىقتىسادشۇناسلار شۇنداق چۈشەندۈرۈپ كەلدى، سىياسىيونلار شۇنداق چۈشەندۈرۈپ كەلدى، ۋەتەنداش. بۈگۈن جۇڭگودا ئۆي ئىمارەت تىجارىتى ئاللىقاچان ھالاك بولدى. ئارىلىقتا نېمە دېدۇق؟ دۇڭبېيدا 2000 يۈەنگە، ئۈچ ئېغىز ئۆينى 2000 يۈەنگە ئالىدىغان ئادەم يوق دېدى. شەرقىي شىمالدا. شەرقىي شىمالنىڭ نوپۇسى ئېقىپ كەتتى. جۇڭگو مەملىكىتىنىڭ ئىچىگە سىڭىپ كەتتى. شەرقىي شىمالنى تاشلاپ كەتتى. شەرقىي شىمال ئىقتىسادى گۇمران بولدى. 2000 يۈەنگە سېتىپ ئالىدىغان، ئۈچ ئېغىز ئۆينى سېتىپ ئالىدىغان ئادەم يوق. شەرقىي شىمالدىكى ئۆي ئىمارەتتىكى مۇشۇ باشلىنىش ھازىر جۇڭگودا ئومۇميۈزلۈك ئەۋج ئېلىپ، بۈگۈن جۇڭگودا ئۆي ئىمارەت مۈلكى تىجارىتى ئاللىقاچان گۇمران بولدى. سىياسىيونلارنىڭ، ئىقتىسادشۇناسلارنىڭ سۆزى بىلەن ئېيتقاندا، جۇڭگو كومپارتىيەسىنىڭ تەقدىرىمۇ ئاخىرلاشتى. بۇ يەردە رۇڭيەن ئەپەندى شۇنى دەۋاتىدۇ، ۋەتەندە. ئىككىنچى دۇنيا ئۇرۇشى بۇ ھېساب ئەمەس. ياپونىيە ۋەزىرى سانى تېكەيچى ئارالغا چىقىپ ئۇرۇش قىلامدۇ؟ تۆت ئارالغا چىقىپ ئۇرۇش قىلامدۇ؟ ۋلادىمىر پۇتىن مۇنداق دېدى: ۋەزىر سانى تېكەيچى، خىياللىرىڭ ئىنتايىن قورقۇنچلۇق. شىمالدىكى تۆت ئارال رۇسىيەنىڭ زېمىنى. جۇڭتيەن تىۋى، 8-ئاينىڭ 16-كۈنى. يوتا. جۇڭگو پۈتۈن ئارمىيە، پۈتۈن پارتىيە، پۈتۈن مەمۇرىيەت، پۈتۈن خەلق شى جىنپىڭ مۇستەبىتىزمنى ئاغدۇرىدىغان ياكى شى جىنپىڭ مۇستەبىتىزمگە قارشى تۇرىدىغان بىر دەۋرگە كىرىپ كەلدى. خولىرىن تور بېتى، 8-ئاينىڭ 16-كۈنى يۇتۇم. جۇڭگوغا قارىتىلغان سۇيىقەست يولغا چىقتى. قاراڭغۇلۇق ئاستا-ئاستا ئەتراپنى قاپلىدى. تەيۋەن ئاخباراتى، 8-ئاينىڭ 16-كۈنى يۇتۇپ، ئوبزوردا چۈيى. نېمىشقا بۇ يەردە جۇڭگوغا قارىتىلغان سۇيىقەست دەيدۇ؟ مەن دېدىمغۇ، چۈيى دېگەن بۇ ئوبزورچى خىتايپەرەس، كوممۇنىستپەرەس، ھەتتا تەيۋەننىمۇ تىللاپ تۇرىدۇ، خىتايپەرەس ئوبزورچى. شۇڭا بۇ يەردە خەلقئارا جەمئىيەت جۇڭگوغا قاراتقان سىياسەتنى بۇ چۈيى دېگەن ئادەم ئۆزىنىڭ ئوبزورىدا سۇيىقەست دەپ ئاتاپتۇ. ئۇنداق ئەمەس. خەلقئارا جەمئىيەتنىڭ جۇڭگوغا قاراتقان سىياسىتى دىكتاتورنى يوق قىلىش. دىكتاتور دۆلەتنى يوق قىلىش. بىر دېموكراتىك تۈزۈم، بىر كۆڭلى ئازادە بىر تۈزۈمگە ئۆزگىرىشنى ئىلگىرى سۈرۈش. بۇ ھەرگىز سۇيىقەست ھېسابلانمايدۇ. خەلقئارا جەمئىيەت بۈگۈن جۇڭگوغا شۇنداق دىققەت قىلىۋاتقان ئىكەن، بۇ خەلقئارا جەمئىيەتنىڭ تاللاپ ئالغان يولى. چۈيى ئەپەندى بۇ يولنى ھەرگىز سۇيىقەست دەپ ئاتىيالمايدۇ. ئۇنداق ئاتايدىغان بولسا، چۈييى ئەپەندى ئۆزى سۇيىقەستنى بازارغا سېلىۋاتقان بولىدۇ.